تربت ءَ بلوچ عوامی محاذ ءِ چیر دستی ءَ کوش کلات ءَ کارنر جلسہ ءَ برجم دارگ بوتگ۔ جلسہ ءَ بام ءِ راہشون ڈاکٹر مبارک بلوچ، این اے 271 ءُ پی بی 45 ءِ بلیدہ ءِ امیدوار میر منظور گچکی، بی پی 48 تربت ءِ امیدوار میر جمال شکیل ءُ اے دگراں تران کنان ءَ گوشتگ کہ اے درگت ءَ تران کنان ءَ آہاں گوشتگ کہ مہلوک بام ءِ ورناہیں راہشوناں ووٹ بدینت ءُ سوبمند بکناں۔ تمام موجودہ پولیٹیکل پارٹیز یا پولیٹیکل سیکشنز آں، خاص کر بلوچستان ءِ تہا، آیانی یک قسمے تو ضد ءَ گوشت کنے۔ پرچا یا اسٹیٹس کو ءِ نمائندگی ءَ کناں، ما اسٹیٹس کو ءِ نمائندگی ءَ نہ کناں۔ ما ہمیشی ءَ لوٹاں کہ ما اے اسٹیٹس کو ءَ پروشاں اور آئی ءِ تحفظ ءَ کناں۔ ہمے واسطہ مئے ءُ آئی درمیان ءَ فرق ایں۔ کہ آ تو ہم زانے و ہر سیاستکار و سیاست کنوک اے گپ ءَ زان کہ آ مردماں کروڑوں روپے خرچ کتا، ہر پارٹی ءَ وتی جھنڈا ءِ مد ءَ کسے ءَ 20 لکھ خرچ کتا، کسے ءَ 30 لکھ خرچ کتا۔ بام صرف اور صرف وتی عوام ءِ طاقت ءَ گوں، عوام ءِ قوت ءَ گوں، اور غریب عوام ءِ، مزدور ءِ، کسان ءِ، شوانگ ءِ، ماہیگیر ءِ، ہمیشانی طاقت ءَ گوں میدان ءِ توکا ایں اور ریزسٹ کنگا ایں اور بلوچستان ءِ گیشتر ضلعاں کسے ما وتی مردم اوشتارینتا۔ ایشیں کہ مخلوق ءَ را ایشاں انچو ترسینتا و انچو پشتا کنزینتا کہ اینچکیں سوگی بکناں، اے ڈائریکٹ لوگ ءَ رواں سرو باں کہ تو پرچا اے وڑ کتا، ما ترا اے وڑ داتا، ما ترا آ چیز داتا، وتی سجیں احسانات و ہرچی ہستاں سجنا پیش کناں۔ اے مردم گوشاں کہ ووٹا ما وتی ہما چیریں چیزے یا سیکریٹ چیزے، یک بیلٹ ایریا ہا کہ ما اودا ہمے چیریں جاگہ ما وتی نشان ءَ ہما مردماں، یعنی کہ باما مخلوق ءَ وت مئی گپ مئی کرا جتا کہ ووٹا ما وتی جندے مردماں دیں، وتی جندے غریب ءَ را دیں کہ مئے واسطہ شریں مستقبلے بیتیں۔ بل اے ما دگہ پارٹی آں، ما دگہ جاگہ آں، ووٹا ما وتی جندا را دیں۔ ما توقع داریں وتی عوام ءَ را، وتی غریبیں مخلوقات ءَ را کہ آ سرپد بہ بیت، باید کہ ما انچو وہدیں ڈالچار کنگ بوتگاں، ما انچو وہدیں رگڑگا ہاں ہمے سیاسی لیڈرانی دستا کہ مروچی نہیں بلکہ تقریباً 30 سال، 40 سال ہیں ما ہمے مخلوقات نمائی فیصلہ کتا بام ءِ پلیٹ فارم ءِ سرا کہ ما وتی مخلوقات ءِ کجا نہ کجا وڑے ءَ خدمت ءَ بکنیں، کجا نہ کجا وتی مخلوقات ءَ را یک آپسرے ءَ سر کت بکنیں۔